یا ستار العیوب، یا علام الغیوب، یا کاشف الکروب، اغفر ذنبی کلہ بحرمت محمد و آل محمد، یا غفار، یا غفار، یا غفار۔ پروردگار اللہ، اے صف عزا اپݨی بارگاہ اچ قبول فرما۔ معصوم فرمیندن، جݙاں 40 مومن رل مل کے کہیں دعا دی آمین آکھن، اللہ رد نہیں کردا۔ رل مل کے یک زباں ہو کے بلند آواز نال آمین آکھیا ہے۔ پڑھݨ والا حاضرین مومنین دے مرحومین دے درجات بلند فرما۔ مرحومین کوں 14 دی شفاعت نصیب فرما۔ مقام اعلیٰ علیین دی جگہ عطا فرما۔ بالخصوص بھائی سجاد حسین دے تمام مرحومین دے درجات بلند فرما۔ کریم اللہ، اس وستی دے، ایں شہر دے جتنے طلباء پاکستان قم نجف اچ علوم اہل بیت توں مستفید پئے تھیندن، انہاں دی زندگی دراز فرما، کامیاب و کامران فرما۔ خدایا، جیڑھے سفید داڑھیاں والے بزرگ تشریف فرما ہن، انہاں دے سائے ساݙے سراں تے قائم و دائم فرما۔ صحت و سلامتی دے نال انہاں کوں طول عمر عطا فرما۔ پروردگار اللہ، جیڑھے بزرگان انہاں ویہڑیاں دیاں بنیاداں رکھ ڳئے ہن، کریم اللہ، انہاں دے درجات بلند فرما۔ جیڑھے زندہ ہن، انہاں دیاں زندگیاں دراز فرما۔ میرے مالک اللہ، جیڑھے مومنین بے اولاد ہن، صاحب اولاد فرما۔ بے روزگار ہن، اچھا جیہاں روزگار عطا فرما۔ خدایا، اپݨی عزت و عظمت نوازا، تو علیٰ کل شیء قدیر ذات ہے، جتھاں جتھاں عزاداری مظلوم کربلا پئی ہوندی، اوندی خود محافظت فرما۔ مرݨ توں پہلے توبہ دی توفیق عطا فرما۔ مرݨ دے بعد سیداں دی، مخدوماں معظماں ݙاݙی دی شفاعت نصیب فرما۔ ٻارہویں آقا دا ظہور فرما۔ امام دے قدماں شہادت نصیب فرما۔ امام دی زیارت مشرف فرما۔ امام دی فوج شمار فرما۔ مالک، ہمیشہ غریباں تے اوکھا ویلا آوے، امیراں دے منہ تے ویندن، پوری کائنات اچ ݙٹھے، تیں توں وݙا امیر کوئی نہیں۔ اساں گناہگاراں توں وݙا غریب کوئی نہیں۔ دعاواں کوں کر چا قبول، بے اکھیلی و بتول، منگیاں ہوئیاں دعاواں دی قبولیت واسطے بلند صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ اما بعد، فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم: من مات ولم یعرف امام زمانہ مات میتۃ جاہلیہ۔ بلند صلوات۔ یقیناً کافی دیر دی مجلس عزا شروع ہے۔ ایک اچھا خطیب، اچھا عالم، اچھا ذاکر، اچھا واعظ او نہیں ہوندا جیڑھا پورا گھنٹہ پڑھ گھندا ہووے، بلکہ صاحب عقل و شعور خطیب او ہوندا ہے جیڑھا گھنٹے آلی مجلس تھوڑے جیہے ٹائم which پڑھ گھندا ہووے۔ 12 وڄے تاں میں آیاں تے اللہ زندگی کرے سجاد حسین دی، ٻلہا، ٻلہا، ٻلہا۔ ہݨ میں تاں ٻوجھا تھیا ٻیٹھا ہاں، سچی پچھو تاں۔ بھئی عبد خدا، اے سفید داڑھیاں آلے جیڑھے 4، 5 گھنٹہ توں ٻیٹھے ہن، ٹردے ہن تاں شودے ہݨ مجبور ہن بھئی کیویں اٹھی کے ونڄوں۔ کجھ بندے ہوندن جیڑھے پھس ویندے ہن۔ ہݨ بھئی دیگر ہوندی اوکھی ہے۔ میݙے استاد بزرگوار قبلہ جوادی صاحب، اللہ زندگی دراز فرماوے، آہدے مومناں دی دیگر توں ݙرے کرو، ہک ہتھ جتی چ ہوندے تے ݙیہدے ذاکر آلے پاسے۔ کیلے جان چھڑیسی۔ ہݨ میں اتنا تاں پڑھنا نہیں، جیڑھے پہلے تھکے ٻیٹھے ہن تے او مزید سڄے کھٻے بزرگ ہن جیڑھے شودے سرہاݨاں دے آسرے تے ٻہہ کے اساں جیہے طالب علم واسطے ٻیٹھے ہن۔ تے ہݨ اساں اتھوں آ کے سارا ہی اپݨا علم ہݨے ویٹݨا ہے۔ نعرۂ حیدری۔ تساں برداشت کرسو، میں او کجھ پڑھساں، لازمی نہیں جو بندہ پورا گھنٹہ پڑھدا ہووے۔ سجاد حسین کوں اپیل کرو بھئی، ایویں دیگر ویلے جیلے ݙٹھا کر، تیݙے مومناں دے نیندر ٹائم ہے، اس ویلے مجلس نہ ہووے، جیلے جاڳدے ٻیٹھے ہوون، اس ویلے ہونی چاہیدی۔ میݙا تاں بھرا ہے، میں وی آکھساں تے تساں وی آکھیا ہے، اللہ اوندے مرحومین دے درجات بلند فرمائے۔ اچھا، چلو انشاءاللہ جی، اللہ خیر کرے۔ بزرگ آہدن توں رڄ کے پڑھ، جیڑھے پہلے رڄے ٻیٹھے، میں کیویں رڄ کے پڑھاں؟ پڑھیدا تاں اتھاں ہے جتھاں تسے ٻیٹھے ہوئن۔ اچھا، میں ہݨ ݙیہداں جیڑھے جاڳدے ٻیٹھے ہن، صلوات پڑھو باآواز۔ جی ہاں، اے چندے دا اعلان ہے جی۔ سائیں آپ پچھ گھنائے کیڑھے مقصد دی خاطر ہے۔ مسجد کرینا تہاݙے تعاون نال 21 جون دی فالج دا مریض ہاں، جیڑھی میکوں ݙیسے نیاز حسین صاحب، میں مسجد واسطے گھندا پیا۔ تساں تاں ڄاݨدے تاں ہیوے آپ، تساں مہربانی۔ اللہ بھلا۔ مہربانی۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ اللہ بھلا کرے۔ نعرۂ حیدری۔ آواز بلند صلوات۔ اچھا، توجہ میݙے والے پاسے، مجلس ہی نال نال شروع کیتی رہوں جی۔ جتنے فرد وی ایندی مدد کریندے ہو تے توجہ مجلس والے پاسے۔ اگر مجلس 3، 4، 5 گھنٹاں دی شروع رہی ہے، ٻاہر اٹھو تے سارے برادران دے وچ کوئی ملے، کویسچن چا کرے، بھئی 4، 5 گھنٹے تھی ڳیا ہوئے، نظر نہیں آیا، کن ڳیا ہوئے۔ تساں آکھسو جی میں مجلس اچ، کہیں دی مجلس ہے؟ تساں آکھسو حجت خدا دی۔ حجت خدا ہے کون؟ تساں آکھسو بتول دا بیٹا ہے، رسول دا نواسہ ہے، ناں حسین ہے، میݙا امام ہے۔ او تے تو ہکو سوال چا کرے بھئی مجلس اچ جو ڳیا ہاویں، نہ پچھدا جو ذاکر اصول ݙسے، فروع ݙسے، روزہ ݙسے، حج ݙسے، زکوٰۃ ݙسے، اوندا نہ پچھدا مضمون کیڑھا ہے۔ جیندی مجلس اچ ڳیا ہیں، ہائی تے تیݙا امام، توں آکھسیں ہاں، آکھسی اچھا ایہو ݙس، تساں شیعہ امام کیں کوں آہدے وے، امام دا معنی کیا ہے جی؟ تہاݙا سر جھکے نہیں، سر فخر نال بلند ہووے۔ تہاݙے سوچݨ توں پہلے میں منبر چھوڑ ݙیوݨا ہے۔ ایندی اکھ اچ اکھ پا کے آکھ، اے نہیں جو جیڑھا فیس بک تے اٹھی کے پوسٹ چا چاڑھے تے اوتھے امامت دا دعویٰ چا کرے، او امام نہیں ہوندا۔ ہر کوئی امام نہیں بݨ سڳدا۔ اینکوں آکھیں سب توں پہلے امام دے اندر ڈھیر ساریاں صفتاں پاتیاں ویندیاں ہن۔ سب توں پہلے امام معصوم ہوندے، امام سید ہوندے، امام نبی دے بعد نبی دے علم دا وارث ہوندے، امام شجاعت تے بہادر ہوندے۔ ایندا مونڈھا ہلا کے آکھیں، جیڑھا ماں دی جھولی اچ ٻہہ کے لوح محفوظ دا مطالعہ کرے، اونکوں شیعاں دا امام آہدے۔ برادران، میں ایویں پڑھساں جیویں ہک ٹیچر کلاس دے اندر سٹوڈنٹاں کوں سبق پڑھیندا ہے، تہاݙا ایویں حق بݨدا ہے، ایویں سݨو جیویں سٹوڈنٹ اپݨے ٹیچر the subject. بھئی 4 گھنٹاں دے بعد جو اٹھو تے کوئی پچھے مجلس اچ ڳیا ہاویں، کیا پایا، کیا کھویا، پتہ تاں لڳے جو 4 گھنٹے جیڑھے ٹیچر آئے ہن، لیکن پنچر دی دکان توں اٹھی کے آئن یا بتول دے ٻچڑے دی یونیورسٹی اچ پڑھ کے آئے ہن۔ پتہ تاں لڳے جو ساݙے پلے کیا پیا ہے۔ اللہم صل علی۔ چونکہ اساں شیعاں دا عقیدہ ہے بھئی اس کائنات دے اندر اے چرند، اے پرند، حیوانات، جمادات، اے حسن، اے جوانی، اے 5، 6 فٹ the قد، اے آسمان و زمین، چاند، ستارے، سیارے، اے جگر، اے گردے، اے پھیپھڑے، اے اکھیں، اے زلفاں دے سٹائل، اے اٹھݨ تے ٻہݨ، اے چال ڈھال، اے درخت، اے پھل، پھلاں اچ رس، رساں اچ مٹھاس، اللہ خالقی 14 دے صدقے کیتا ہے جی۔ ساݙا عقیدہ آسمان و زمین قائم ہن تے 14 دے صدقے۔ کوئی کویسچن چا کرے بھئی اگر حجت خدا امام نہ ہووے ہا، نقصان کیڑھا تھیوے ہا؟ آکھ ہاں، کلمہ کیندا پڑھساں؟ آکھسی محمد مصطفیٰ دا کلمہ پڑھداں۔ آکھ عاتق، مدثر، مزمل، طٰہٰ تے یاسین دا فرمان سݨاواں؟ ہاں، رسول اپݨی زندگی چ ݙس ڳئے ہن امام دا کیا فائدہ ہے؟ فرمایا، ما کان الحق عن الباطل والمؤمن عن الکافر۔ اگر امام نہ ہووے ہا، زمانے کوں پتہ ہی نہ لڳے ہا حق کتھاں ہے، باطل کتھاں ہے، مومن کون ہے، منافق کون ہے۔ مومن اور منافق۔ ایکوں آکھیں جیویں چھت تے چڑھݨ واسطے چونکہ دیگر ہے، میں کوشش ٻیٹھا کرداں اپݨے گھنٹے والی مجلس میں 20 منٹ اچ کلوز کراں۔ ہیں جیویں چھت تے چڑھݨ واسطے ہک سیڑھی دی ضرورت ہوندی ہے، پوڑی دی ضرورت ہوندی ہے، وت اس سیڑھی واسطے ضروری ہے اوندا ہک حصہ چھت نال ملا ہویا ہووے، ہک حصہ زمین نال ملا ہویا ہووے۔ اگر چھت توں دور ہے تاں گھلو صاحب ہوݨی لہہ نہیں سڳدے، اگر زمین توں دور ہے تاں خان صاحب ہوݨی چڑھ نہیں سڳدے۔ امام واسطے ݙو جنبے ہووݨا ضروری ہن، ہک جنبہ بشری ہووے، ہک جنبہ نورانی ہووے۔ جنبہ بشری دے ذریعے لوگاں نال رابطہ ہووے، نورانی دے ذریعے خدا نال رابطہ رکھدا ہووے جی۔ اور برادران، ہاں، میں ڈھیر ساریاں پہلے صفتاں ݙسیاں۔ کوئی آکھے تساں آہدے وے جو امام معصوم ہوندا ہے، ساکوں ݙسا کیویں امام معصوم ہوندا ہے؟ اینکوں آکھیں سب توں پہلی صفت امام معصوم ہوندا ہے۔ آکھے ہاں، ڄاݨدے امام معصوم ہوندا ہے؟ آکھے میکوں قرآن اچ ݙس۔ لڳا ونڄے اپݨے ویڑھے چاویں، اللہ دا قرآن کھولیں، سورہ رحمان، بسم اللہ الرحمن الرحیم، مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان یخرج منہما اللؤلؤ والمرجان۔ آکھیں ڄاݨدیں قرآن ہے جیڑھے 23 سال قلب مصطفیٰ تے نازل ہوئے؟ ہوئے؟ آکھسی ڄاݨدا ہاں۔ آقا، آ ایں قرآن دے وچ ݙو دریا ہن جیڑھے ٹھاٹھاں مار کے پئے واہندے ہن؟ آکھسی ہاں۔ آ پچھدے ہیں مفسرین مذہب اہل بیت توں، انہاں دریاواں توں کیا مراد ہے؟ مفسرین آہدن، ہک توں مراد بحر عصمت ہے، ٻئے توں مراد بحر امامت ہے۔ بحر عصمت توں مراد ہے بتول، بحر امامت توں مراد ہے علی ابن ابی طالب۔ بینہما برزخ لا یبغیان، انہاں دے درمیان اچ اللہ نے ہک فاصلہ رکھا ہے، جس فاصلے توں مقصد محمد مصطفیٰ ہے۔ جݙاں اے فاصلہ ہٹا، اے دریا آپس اچ ملے، اللہ ݙو موتی نکالے، ہک لؤلؤ ٻیا مرجان، ہک حسن ہے ٻیا حسین ہے، ہک حسن ہے۔ اچھا، دیگر ویلے یقیناً نکے نکے نعرے، ڈھلی ڈھلی واہ واہ، ہولے ہولے سارا ہلدا ہے۔ تساں اگر، اللہ اکبر۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اچھا برادران، اے سارا عقیدہ ہے، چونکہ میں اے آکھݨ دا مقصد اے نہیں جو تساں نعرے مارو۔ ہاں، انشاءاللہ میݙا مقصد اے ہے بھئی تساں نعرے نہ وی مارو تاں میں ناراض کو نہ تھیساں تہاݙے اتے۔ دیگر بزرگان، نوجواناں دا ٻہہ ونڄݨا ہی کافی ہے۔ اچھا برادران، دوسرا ہک ہے بھئی ساݙی ولادت اور آل محمد دی ولادت اچ فرق ہے کیویں؟ ساݙی ولادت نجس، آل محمد دی ولادت پاک ہے۔ ہاں، ساݙی ولادت اچ کیا فرق ہے؟ ساݙا ٻچہ دنیا تے آوے، شریعت محمدیہ دے اندر مسئلہ ہے، اگر ہے عالیہ دی کنیز، اگر ہے بتول دی نوکرانی، ٻچے دی ولادت توں بعد کم از کم ہک لحظہ، زیادہ توں زیادہ 10 دن عورت مصلے دے نیڑے نہ ونڄے۔ اگر بتول دی کنیز ہے، 10 دناں دے بعد غسل کرے، مصلے تے ونڄے، نماز وی پڑھے، روزہ وی رکھے، دشمن دی عورت کوں پتہ لڳے زہرا دی کنیز ہے۔ ہاں، آل محمد دی اور ساݙیاں عورتاں دے وچ کیڑھا فرق ہے؟ اساں اس تائیں کویسچن کیتی ونڄو، سوال کیتی ونڄو، اے مولا، جیڑھی ٻچے دی ولادت توں بعد چالیہا پورا پئی کردی ہے، فرمایا، اے ہندوآں دی کنیز ہے، زہرا دی کنیز نہیں ہے جی۔ ہاں، آل محمد سکی پھوپھی ہے، جیڑھی چار اماماں دی قریبی رشتہ دار ہے۔ ہݨ آل محمد دی ولادت تے ساݙی ولادت وچ کتنا فرق ہے؟ سکی پھوپھی ہے، ہاں، کیا سکی پھوپھی جناب حکیمہ خاتون جیڑھی چار اماماں دی رشتہ دار ہے؟ ہاں، ہک بار حسن عسکری دے ویڑھے اچ مہمان بݨی، ایہو دیگر ویلا تھئے نا، اپݨی ڳٹھڑی سامان دی چا کے ٹرݨ لڳی، پچھوں آواز بلند ہوئی، پھوپھو، اڄ گھر نہیں ونڄݨا۔ فرمایا، کیوں؟ اڄ اللہ دی 12ویں حجت دنیا تے آوݨ والی ہے۔ ہݨ میں ویکھساں کتنی توجہ اچ ٻیٹھے ہیوے۔ 12ویں آکھے، 11ویں آکھے جو 12واں آوݨ والا ہے۔ حکیمہ آہدی ہے، جے میں سر چا کے نرجس دو ݙٹھے، نہ کوئی نشانی ہے، نہ کوئی علامت ہے۔ بیٹا، تساں پئے آہدے ہو 12واں آوݨ والا ہے، اوندی ماں، نہ نشانی، نہ علامت۔ فرمایا، پھپھو، صبر تاں کرو۔ بی بی آہدی، میں اپݨی ڳٹھڑی سامان دی رکھی ہے چا۔ بی بی آہدی، رات ڈھلݨ لڳی ہے۔ آہدی، بی بی کھاݨے توں فارغ ہوئی ہے، میں ݙٹھے تسبیح، تہلیل، تقدیس، تمجید، رکوع، سجدے، قیام۔ میں حیران ہو ڳئی ہاں، 11واں ٻیٹھا آہدے جو 12واں آوݨ والا ہے، اوندی ماں دیاں تسبیحاں نہیں مکدیاں۔ بی بی آہدی، ایݙوں رات ڈھلی ہے، 12ویں دی ماں نماز تہجد کھڑی پڑھدی ہے جی۔ میں حیران ہو کے 11ویں دے سامݨے آئی ہاں، بیٹا، تساں پئے آہدے ہو 12واں آوݨ والا ہے، اوندی ماں تسبیحاں تہجد۔ فرمایا، پھپھو صبر کرو، بعینہ کتاب دے لفظ ہن، ہک سطر۔ بی بی آہدی، اچانک میں تیسری مرتبہ جب 11ویں کے سامنے اٹھی، میں نے دیکھا میرے اور نرجس کے درمیان ایک نور کا پردہ آیا۔ بی بی کہتی ہے، تھوڑی دیر کے بعد جب نور کا پردہ ہٹا، ماں بھی سجدے میں ہے، بیٹا بھی سجدے میں ہے۔ جزاک اللہ۔ اچھا۔ اللہم صل علی۔ آہدی ماں کا سر بھی سجدے میں ہے، بیٹے۔ اچھا، میں ہک ٻئی ڳالھ ہی ݙسی ونڄاں۔ برادران، امام ماں دے شکم وچ ہی امام ہوندا ہے، امام ماں دی جھولی چ امام ہوندا ہے، ماں دی آغوش چ امام ہوندا ہے، امام 11 سال دی عمر چ امام ہوندا ہے، امام۔ اچھا، جاڳدے ٻیٹھے ہیوے نا جی؟ میں آکھساں نہیں جو داد ݙیو، لیکن جاڳدے رہوے، میکوں پتہ لڳے۔ اچھا، کیوں؟ تہاکوں میں مثال چا ݙینداں جو امام بچپن چ امام ہوندے، اگر توجہ ہوئی تاں لطف آسی۔ جیڑھا تیݙے 11ویں امام حسن عسکری علیہ السلام دا گھر ہیوے نا، او سامرہ دے اندر، چونکہ سامرہ کوں سامرہ کیوں آہدن؟ حضرت نوح دے ہن ترے بیٹے، حام، سام اور یافث۔ اے جیڑھا سام آوے نا، اے سامرہ دی نگری چوں گزرا، ایندا ناں ہئی سام۔ اے اتھوں ہک راہ گزردا ہئی، پہلے ہئی سام، راہ گزردا ہئی، اتھاں آ کے کجھ عرصہ جناب نوح دے بیٹے نے قیام کیتا، سام راہ بݨ ڳیا۔ اس توں بعد اڄ تک ایکوں سامرہ آکھا ویندا ہے۔ جیڑھا تیرے 11ویں امام حسن عسکری دا گھر ہے، اوہو امام دا زندان ہاوے۔ جیڑھا امام دا زندان ہاوے، اتھائیں امام دی قبر بݨی ہے۔ برادران، انہاں کوں یاد ہئی رسول دا ہک فرمان، جو رسول آکھے، میرے 12 جانشین ہوسن، جیڑھا 12واں ہوسی، ایں پوری کائنات کوں عدل و انصاف دے نال قائم کر چھوڑیسی۔ انہاں 11ویں امام کوں قید اچ رکھا۔ کیوں؟ وجہ کیا ہے؟ بھئی پہلے 12ویں آوݨا ہے 11ویں دے گھر۔ پہلی ڳالھ ہے 12ویں کوں آوݨ نہ ݙیسوں۔ ہݨ میں ویکھساں کتنی توجہ چ ہے۔ انہاں آکھا پہلی ڳالھ ہے جو 12ویں کوں آوݨ نہ ݙیسوں، جے اگر آیا تاں قتل کر چھوڑیسوں۔ انہاں سارا اوہو اہتمام کیتا، او جیڑھا فرعون نے موسیٰ دی آمد تے کیتا، اللہ سارا اوہو کیتا جیڑھا اللہ نے موسیٰ دی آمد تے کر چھوڑا ہے۔ اے انتظار اچ ہن جو 12ویں کوں نہ آوݨ ݙیسوں۔ اللہ نے دائیاں دیاں اکھاں تے پردے چا لائے۔ 4.5 سال دی عمر ہو ڳئی ہے تیرے 12ویں امام دی، دشمن کوں پتہ ہی کوئی نہیں۔ ہݨ جݙاں دنیا تے آ ڳیا، ہݨ انہاں دی دوسری کوشش ہئی جو امام کوں قتل کریسوں۔ ایں وجہ توں بھئی امام کوں قید کریسوں، 4.5 سال دی عمر ہے۔ تساں اساں خوش قسمت ہیں، تیݙے ساݙے تک اڄ سامرہ ونڄو، کربلا ونڄو، نجف ونڄو، کوئی پابندیاں کوئی نہیں۔ 11واں امام ہے زندان دے اندر، 11ویں امام واسطے ہن ݙو چیلنج۔ کیڑھے؟ ہک تاں 12ویں، سوشل میڈیا تاں ہئی کوئی نہ، فیس بک تاں ہئی کوئی نہ، واٹس ایپ دا دور تاں ہئی کوئی نہ، ٹی وی تے خبراں تاں ہن کوئی نہ۔ 12ویں امام دے آوݨ دی خبر ہی مومناں تک پہنچاوݨی ہئی۔ سمجھ آندی پئی ہے نا جی؟ امام زندان اچ، 12ویں امام دی آوݨ دی خبر ہی لوگاں تک پہنچاوݨی ہے۔ اے وی ݙسݨا ہے جو میݙا آخری ویلا ہے، تہاݙا امام تے میݙا جانشین دنیا تے آ ڳیا ہے۔ ہݨ بھئی جیویں مومنین اکثریت اڄ کل ویندے ہن کربلا سامرہ، لوگ تحفے ݙے چھوڑیندن، میݙی طرفوں 1000 امام رضا دے روضے چ رکھیں۔ ہک شخص ہے جیندا ناں ہے احمد بن اسحاق، اے قم اچ ٹرا، بھئی ونڄاں امام دی زیارت کراں۔ قلیل لوگ امام دی زیارت تے آندے ہن۔ جݙاں اے ٹرݨ لڳا، جیڑھے غریب مومن ہن نا، انہاں تھوڑے تھوڑے تحفے ݙے چھوڑے، بھئی 11ویں امام نال ساݙی ملاقات تاں ہو نہیں سڳدی، اے ساݙی طرفوں ونڄ کے امام کوں ݙیویں۔ ہک ڳٹھڑی تحفاں دی بݨ ڳئی۔ اگر سمجھ آ ڳئی، ݙساوݨا چاہنداں، امام بچپن اچ ہی امام ہوندا ہے۔ جݙاں اے احمد بن اسحاق تیݙے 11ویں امام دے سامݨے پہنچے نا، تھکا ترٹا آ کے سامݨے ڳٹھڑی تحفاں آلی رکھی، امام دے چہرے دو ݙٹھا۔ امام فرمائے، احمد، جو کجھ توں سوچیندا ٻیٹھا ہیں، میں تیݙے دل دی تختی پڑھدا ٻیٹھا ہاں۔ جو کجھ توں سوچیندا ٻیٹھا ہیں، احمد، ایہو ٻیٹھا سوچیندا ہیں جو مولا، اے ہر پاسوں دشمن دیاں کڑیاں نگاہواں ہن، مولا، دشمن دیاں تلواراں تہاݙی گردن دے قریب ہن۔ ایہو سوچیندا ٻیٹھا ہیں جو مولا، تہاݙے بعد ساݙا امام تے تہاݙا جانشین ہے کون؟ آہدے، مولا، سچ پچھو تاں ایہو ٻیٹھا سوچیندا۔ فرمایا، گھبرا نہیں، ہݨ سڄے پاسے ݙیکھ، 4.5 سال دی عمر ہے تیݙے 12ویں امام دی۔ ایویں امام انگل دا اشارہ کیتا، توجہ بھائی، امام انگل دا اشارہ کیتا، تیݙا 12واں امام ایویں چمکا جیویں چن چوݙویں دا چمکدا ہے۔ حیران۔ چونکہ میں تاریخ دے حقیقی جملے ٻیٹھا پڑھدا اور اوہو کجھ پڑھدا ٻیٹھا جو میں پڑھ کے آیا ہاں۔ وے میری پورے بکھر ونڄ کے پتہ کرو، نہ کوئی ݙاݙا ذاکر ہئی تے نہ بابا ذاکر ہئی۔ میں اکلا گھر اچ مولوی بݨا ہاں، اوہو کجھ پڑھساں جو کجھ میری تحقیق ہے۔ ہݨ سامݨے آئے نا، احمد دیاں حیرانیاں ودھیاں، پریشانیاں ودھیاں۔ احمد وت پریشان تھی ڳئے ہیں جو اے ٻچہ نظام امامت کیویں سنبھلیسی؟ زمام امامت۔ آہدے، مولا ایہو۔ فرمایا، ایں ٻچے دا امتحان گھناں، من ویسیں؟ آہدے، ہاں مولا من ویساں۔ اچھا، اے ݙس، جیلے قم اچ ٹرا ہاویں، مومناں جیڑھے تحفے ݙے چھوڑن، کوئی لسٹ بݨائی ودا ہیں؟ آہدے، ہاں مولا لسٹ بݨائی وداں۔ آہدے، احمد، توں او لسٹ چا سامݨے ݙیکھ ویندا، ایہو ٻچہ تیکوں ݙسیسی، اے تحفہ کئیں بھیڄے تے کتنا بھیڄا۔ جزاک، جزاک۔ ایہو ٻچہ ݙسیسی، وت من ویسیں؟ آہدے، ہاں مولا من ویساں۔ میں اپݨے ہک ہک لفظ دا ذمہ دار ہاں، تلی وٹ دی ڳالھ نہیں، اپݨے ہک ہک لفظ اور سطر دا ذمہ دار ہاں۔ آہدے، ٹھیک ہے مولا۔ امام فرمائے، بیٹا، توں ݙسا اینکوں، تیݙے زمانے دے امام، 4.5 سال دی عمر ہے، جیڑھا گناہ کردا ہے نا، ہیں، جو بابا نہیں ݙیہدا، چاچا نہیں ݙیہدا، ہیں، اماں نہیں ݙیہدی، 12واں پردے چ ݙیہدا ٻیٹھا ہے۔ 12واں اڄ ہی ݙیہدا ٻیٹھا ہے۔ اس ویلے تاں 4.5 سال دی عمر ہے تیرے 12ویں امام دی۔ ہیں، امام 4.5 سال دی عمر ہے، پہلی تھیلی اچ ایویں ہتھ پائے، ݙیکھ کے آہدے، احمد، اے فلاں شیعہ بھیڄیے؟ احمد ٹیک لا چھوڑیے۔ دوسری تھیلی چ آئیے، احمد، اے فلاں شیعہ بھیڄیے؟ احمد ٹیک لا چھوڑیے۔ تیسری تھیلی چ آئیے، ایویں ٹیک لا چھوڑیے۔ چوتھی تھیلی چ آئیے، تیݙے 12ویں امام دے چہرے تے غصے تے غضب دے آثار نمودار آئے ہن۔ تحفہ دماغ تے مار کے آہدے، احمد، جیلے وطن تے ول ونڄیں، او ساݙے فلاں شیعہ کوں آکھیں، 12واں پیا آہدا ہے، آل محمد کوں حرام دی لوڑ نہیں، حلال دی ضرورت ہے۔ ساکوں حرام دی ضرورت ہے۔ جزاک اللہ۔ بھئی ساݙا عقیدہ ہے نا، ساکوں حرام دی لوڑ نہیں، ساکوں حلال دی ضرورت ہے۔ ساݙا 12واں ہی حسین ہے، ساݙا 11واں ہی حسین ہے، ساݙا اٹھواں ہی حسین ہے، ساݙا چوتھا ہی حسین ہے۔ بھئی جݙاں 12واں حسین ہک نکے جئیں تحفے دی تھیلی حرام دی قبول نہیں کر سڳدا، ݙوجھا تے تریجھا حسین سود آلے پیسے دی مجلس قبول کر سڳدے؟ جھوٹ آلا پیسہ، رشوت آلا پیسہ۔ او بیمار بھیݨ دا کمبدا ہویا انگوٹھا لوا کے، گھلو صاحب 80 دیگ پکائی کھڑے، بتول دا ٻچڑا راضی ہے، گھبرا ڳئے ہیوے۔ اڄ پردہ غیبت ہے، سارا ہر عمل تیرا 12واں امام ݙیہدا ٻیٹھے۔ ہاں جی، والد دی عزت کردے ہیں، اوویں وݙے بھرا دی عزت کر۔ جیویں بھائی دی عزت کردے ہیں، اوویں ٻڈھڑی ماں دا احترام کر۔ ساݙا کیا رسم ہے، کیا رواج ہے؟ جے تک بیٹی گھر اچ ہے، اوندی عزت ہے۔ بیٹی گھر اچ اوندی عزت ہے۔ اوں بیٹی کوں اپݨے حقیقی حویلی والے پاسے روانہ کیتا ہیسے، جݙاں اوندی جاہ تے نونہہ آئی، اوندی عزت کوئی نہیں۔ معصوم فرمیندن، جیویں بیٹی دی عزت کردے، اوویں نونہہ دی عزت کر۔ بیٹی وی خوش ہوسی آ، بتول ہی راضی ہوسی۔ جیویں اللہ مقام ݙتے۔ کوشش کرو۔ اور شوہر دے اتے واجب ہے، جیویں تیݙی ہمشیرہ تیݙے ویڑھے چوں روانہ تھئی ہے، جیڑھے اللہ تیکوں جذبات ݙتے ہن، اس بھیݨ دے بھرا کوں اللہ اوہے جذبات ݙتے ہن، تیݙے گھر اچ جیڑھی محکومہ بݨ کے آئی ٻیٹھی ہے۔ اگر توں ایندی عزت کریسیں، وت تیکوں اپݨے بہنوئی کوں آکھݨ دی ضرورت نہ ہوسی جو میݙی بھیݨ دی عزت کر۔ تیکوں آکھݨ دی ضرورت نہیں۔ توں کسے دی بیٹی کوں عزت ݙیسیں، خدا اوندے دل اچ اتنی محبت پیسی، تیݙے آکھݨ دی لوڑ نہیں۔ تیݙی ہمشیرہ دی عزت کریسی، تیݙے بھݨیجاں دی عزت کریسی۔ اساں انہاں چیزاں کوں تاں نوٹ ہی نہیں کیتا۔ اور وت اگر کوئی ایہو جئے جملے ہوون، مولانا صاحب کو کیا ہے، ایہ معاشرتی ڳلاں، انہاں دے نیڑے اساں لڳدے نہیں، توحید تے ربوبیت دے نیڑے اساں لڳدے نہیں۔ کوشش کر، تیݙا 12واں امام اڄ ہی پردہ غیبت دے وچ رو پوندے جیڑھا اپݨے شیعاں تے گناہ کریندا ݙیکھے۔ رو پوندے۔ کیوں؟ توں آپ ݙسا، ساݙے آئی دروازے دے اتے ہر اللہم کن لولیک الحجۃ ابن الحسن دعا منگدے ہیں۔ اللہم عجل لولیک الفرج دعا منگدے ہیں۔ میرا اللہ 12ویں امام دا ظہور فرما، قوم دا نوجوان آ، اڄ شام ویلے یا صبح صبح اذان دے بعد تیݙا 12واں امام تیݙا دروازہ آ کھڑکاوے، تیݙے دروازے تے آ کھڑکاوے۔ نوجوان، توں دروازہ نہ کھولیں، تیݙا ضعیف بابا دروازہ کھولے، تیݙا 12ویں امام چا پچھے، آپ تاں آئیں، جوان پتر کن ڳیا؟ پچھ سڳدا ہے، او حجت خدا ہے۔ تیݙا بابا آکھے، او ستا ہویا ہے۔ ایہو چا آکھے ستا ہویا ہے کہ آپ ݙسا، تیݙے بوہے توں تیݙا 12واں امام خالی روندا ہویا ونڄے، توں بتول دے ݙکھاں تے رو سڳدا ہے؟ رو سڳدے؟ مظلوم کربلا دے آخری سجدے ݙٹھا ہیسے، حیران رہ ویندے۔ پہلے لفظ توں گھن کے آخری لفظ تک کسے دی مخالفت نہیں۔ ایں منبر دے اتے پہلے خطبے توں گھن کے آخری لفظ تک نہیں ݙسیندے جو عالیہ دی چادر لتھی کیوں۔ نہیں ݙسیندے جو حسین کوں 13 ضرباں لڳیاں کیوں۔ کوئی نہیں ݙسیندے حسین دی 4 سالاں دی دھی دے در لتھے کیوں۔ اے تاں ایمان دے زندہ ہووݨ دی دلیل۔ اے ایمان دے زندہ ہووݨ دی دلیل ہے۔ ایمان ہووے نا، وت منتاں دی لوڑ نہیں ہوندی۔ وت دھڑکے تے جھݨکاں دی لوڑ نہیں ہوندی۔ مصلے تے ٻاہویں تے آکھیں چا، حسین تیݙی بھیݨ دے برقعے دے وݙے ارمان۔ حیران رہ ویندے۔ کیا ضرورت ہے عبد خدا؟ وݙے وݙے سلطان اڄ کل مٹیاں اچ سم ڳئے۔ کتنے سلطان ہن۔ اوہی جنہاں واسطے رات دے 1، 1 وڄے تک بھرا انتظار دے گیٹ آ کھلیندے ہن۔ جنہاں دے پنج پنج پتر انتظار اچ کھڑدے ہن جو بابا کیڑھے ویلے گھر آسی۔ اڄ انہاں دیاں قبراں تے فاتحہ پڑھݨ آلی کوئی نہیں، انہاں دیاں قبراں تے ونڄݨ آلا کوئی نہیں۔ پہلے لفظ توں گھن کے آخری لفظ تک عبد خدا ایں مظلوم قوم توں جتنے پیسے منگویں نا تیکوں ݙیندن، توں جیڑھی شے دی فرمائش کردیں تیکوں ݙیندن۔ ہاں، خدا را جتھاں 1 گھنٹہ پڑھدیں نا، اتھاں 5 منٹ ݙسا کر جو اٹھ دی کنڈ تے سر سجدے چ رکھ کے کیویں آہدی ہئی، سبحان ربی الاعلی و بحمدہ۔ اٹھ دی کنڈ تے۔ تاں تے میں مصلے دے نیڑے نہ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ تہاݙیاں ڄائیاں دے پردے سلامت رکھے۔ دھیاں دا کوئی ݙکھ نہ ݙیکھو۔ جیڑھے نوجوان بے اولاد ہن، ایں ویلے دا صدقہ اللہ حیاتی آلے ٻچڑے ݙیوے۔ جنہاں کوں اللہ ݙتے ہن، انہاں دی زندگیاں دراز فرماوے۔ کوشش کرو، کوشش کر قوم دا نوجوان اپݨے ہتھاں دے نال۔ ساݙی تاں حسرت ہوندی ہئی، میٹرک کریسوں، ایف اے کریسوں، بی اے کریسوں۔ میٹرک تھی ڳئی، کوئی پتہ نہیں، ایف اے ہو ڳئی، کوئی پتہ نہیں۔ میں تاں میݙا اللہ جتنا شکر کروں تھوڑا ہے جو تیں اوہو راہ ݙکھایا ہے جیڑھے دروازے تے انبیاء آندے ہن۔ جبرائیل آندا ہے، فرشتے آندے ہن۔ بتول دے ٻچڑے دی یونیورسٹی چ ڳئے ہیں، ساکوں پتہ لڳے آل محمد دا حلال کیا ہے، حرام کیا ہے، صحیح کیا ہے۔ وگرنہ دنیا کوں ویکھو، دنیا کوں ویکھو، پتر نہیں، دھیاں دے وال کھلے ہوئے ہن، بازاراں چ ٹردیاں ودیاں، پتہ ہی کوئی نہیں۔ پتر تاں دور دی بات، بیٹیاں دے سراں تے چادراں کوئی نہیں۔ ادھی ادھی رات دے ویلے او جیڑھا نوجوان پتر انڈیا دے بدمعاش تے فلماں تے گانے پیا ݙیندے، پیو دے ٹر ونڄݨ دے بعد اوں کیا فاتحہ پڑھݨا ہے؟ اوں بابے دی قبر تے کیڑھا اللہ دا قرآن پڑھدا ہے؟ اتنی تربیت کر ونڄ، تیݙے ٹر ونڄݨ دے بعد پیش نماز دے سݙݨ دی ضرورت نہ ہووے، تربا دے سݙݨ دی لوڑ نہ ہووے۔ پنج بیٹے نہیں نا، اتنی تربیت کر، جیلے روح پئی نکلدی ہووے، جیلے قرآن پڑھن نا، اوں ویلے اللہ ہی راضی ہووے، حسین ہی راضی ہووے۔ ہل من ناصر ینصرنا، حسین ابن علی آکھے نا، 10ویں دی ڈھلدی دیگر، ہل من ناصر ینصرنا، اے ینصرنا او صیغہ جیڑھا ݙو زماناں تے دلالت کردا ہے، ہک فیوچر، آوݨ والا زمانہ، ہک حال، جیڑھے زمانے چ حسین موجود ہن، اے ݙو زماناں تے دلالت کردا ہے۔ اچھا، اے تاں ساݙا دل مندا ہے جو او زمانہ جیڑھے وچ حسین موجود ہئی، او تاں سݙا ہوسس، کوݨ ہے جیڑھا میں حسین دی مدد کریسی یا کوݨ ہے جیڑھا قیامت تک کریندا راہسی؟ اساں پچھدے ہیں، بتول دا ٻچڑا، سڄے کھٻے جیڑھے صحابی کھڑے ہن، انہاں کوں تاں ہکل ماری وے۔ اساں 1400 سال بعد اے جعفری نگر دی مسجد اچ ٻہہ کے تہاݙی کیویں مدد کر سڳدے ہیں؟ ساݙے زمانے اچ تساں کونی وے، تہاݙے زمانے اچ اساں کوئے نہ۔ فرمایا، ساݙا شیعہ گھبرا نہیں۔ جݙاں مؤذن آکھے نا، حی علی الصلاۃ، مسجد دا ٹور ایویں سمجھیں حسین دی مدد واسطے پیا ویندا۔ ایویں سمجھ۔ ہاں، جݙاں بیمار بھیݨ ہووی، غریب رشتہ دار ہووی، غریب سڄݨ ہووی، انہاں دی مدد کر، ایویں سمجھیں میں حسین دی مدد۔ صبح دی مجلس شروع ہوئی، میرا نہیں پتہ، نہیں معلوم کیڑھا بندہ کیا کیا پڑھ ڳیا ہے۔ ہر کہیں اپݨے دل دے مضمون پڑھے نے، ذمے لائے اس نے۔ میݙا دل ایویں آہدا ہے، دیگر تھی ڳئی ہے تے میں 10ویں دی ڈھلدی دیگر دے ݙو جملے سݨاواں۔ ہاں جے آ ونڄے۔ حیران ہو ویندے ہیں، میں ہر مجلس وچ، کوئی مجلس نہیں جیندے وچ اے جملہ میں نہ آکھا ہووے۔ میں، ہو سڳدے میری زبان وچ سݨ کے تساں کہیں خطیب، ذاکر، واعظ، عالم کوں آکھو چا تے اوندی نجات ہو ونڄے۔ او دھڑکے ݙے کے آہدن، سر چا تے میݙو ݙیکھ۔ ہاں جے نہیں وی آندی تاں اللہ کرے او شیعہ ہی نہ ہووے۔ میں کنہاں کوں آہداں چا، عبد خدا عقل دا علاج کر۔ او جیندی 80 سال عمر تھی ڳئی ہے، ایں مٹی تے ٻہہ کے آہدا ہئی، حسین تیݙی بھیݨ دے برقعے دے وݙے ارمان۔ کیویں ہو سڳدا ہے جو او حسین دا شیعہ نہ ہووے؟ ٹھیک، ٹھیک۔ تیݙی میݙی نجات دا ذریعہ اوہا ہنج بݨسی۔ آل محمد تے جھوٹ پڑھݨ نال روزہ ترٹ ویندا ہے۔ واجب روزہ آل محمد تے جھوٹ پڑھݨ دے نال ہی ترٹ ویندا ہے، جھوٹ سݨݨ دے نال ہی ترٹ ویندا ہے۔ روزہ ترٹ ویندا ہے جݙاں آل محمد تے بندہ او لفظ پڑھے، پتہ کیا حسین راضی ہوسی؟ نہ، اوہے چار لفظ میں پڑھساں جیڑھے بزرگ علماء، ہاں، مستند کتب وچ موجود ہن۔ ہاں جا ونڄے، مہمان، چھوٹا بیٹا، چھوٹا بھائی، ادنا جیہاں طالب علم سمجھ کے میݙے حق وچ دعا کر چھوڑیں۔ بخت دی دعا نہیں، گݙیاں دی دعا نہیں، روندی ہوئی اکھاں نال آکھیں، میݙا اللہ ساݙی آخرت چنڳی ہووے۔ میݙا اللہ تیکوں واسطہ حسین دے آخری سجدے دا، اے جیڑھے ایں ویلے تیݙے ویڑھے اچ آ کے روندے ٻیٹھن نا، میݙا اللہ انہاں دی اکھ بند بعد اچ تھیوے، انہاں کوں حسین دے چہرے دی زیارت پہلے کراویں۔ آکھسی نہیں میݙا اللہ، انہاں ݙاہویں دی ڈھلدی دیگر کوئی تیر لڳدے ݙٹھے تاں کوئے نہ۔ میݙا اللہ، انہاں کوئی اصغر واسطے پاݨی منگدا ݙٹھا تاں کوئے نہ۔ آکھسی نہیں میݙا اللہ، انہاں کوئی میݙی بھیݨ دی چادر لہندی ݙٹھی تاں کوئے نہ۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اللہ ڄائیاں دے پردے سلامت رکھنے، اللہ ڄائیاں دے پردے سلامت رکھنے۔ جعفری نگر آلیو، اے تہاݙا لیہ دی دھرتی ہے نا، اکثریت امراء لوگ، یقیناً غریب ہی راہندے ہوسن، امیر لوگ ہن۔ تہاݙے وسبے دا کوئی سردار ہووے نا، جیندا ڈیرہ وسدا ہووے، جیندا گھر وسدا ہووے، جیندا گھر پتراں دا بھرا ہویا ہووے، اللہ نہ کرے زندگی دے حالات بدلدیاں پتہ نہیں لڳدا، اوہو امیر ہک لحظے چ غریب ہو ونڄے۔ اللہ گواہ ہے، نہ ترس کرݨ آلے بندے ہی ترس کریسن، یار امیر ہئی تے غریب تھی ہے۔ جیندے بوہے دے اتے جبرائیل جوڑے تے کھاݨے چا کے آندا ہئی، ݙاہویں دی دیگر ویلے آہدا ودے، میں غریب ہاں۔ مرحبا، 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 مرحبا۔ اللہ تہاݙیاں ڄائیاں دے پردے سلامت رکھے۔ اللہ تہاݙیاں ڄائیاں دے، اچھا جیکوں سمجھ نہیں آندی نا، جیندا ہک وال ترٹ پووے ہا نا، ماء ساری ساری رات روندی ہئی، دیگر ویلے ودا آہدے، میں غریب ہاں۔ مرحبا۔ اللہ تہاݙیاں آوازاں تے رحم۔ اتنا نہیں، جیڑھا ہک ہکل مارے ہا نا، کݙاہوں اکبر آ ویندا ہئی، کݙاہوں عباس آ ویندا ہئی۔ میں چند جملے اوہے جیڑھے تیݙی تے میݙی نجات دا ذریعہ بݨسن، اوہے چند جملے پڑھساں۔ تیݙی میݙی نجات دا ذریعہ اوہا ہنج بݨسی جیڑھی خلوص دے نال ایں چہرے تے آسی۔ ݙکھے ݙکھے ویݨ ودا کردے ہو، میݙے سوہݨے شاہ سوارو۔ گھن ٹر ڳئے ہو، اڳے ہک ہکل ماراں ہا، کݙاہوں اکبر آ ویندا۔ مرحبا، اللہ انہاں آوازاں تے رحم فرماوے۔ اڄ ہکلاں ودا مریندا، آواز کیوں نہیں ہو ݙیندے؟ مرحبا، مرحبا، حوصلے نال میں آخر تک محبت دے نال سݨیساں۔ یقیناً تہاݙی شفاعت کریسی بتول دا بیٹا۔ چند لاشاں اٹھیاں، تسیں پاݨی منگدیں، زخمی مرہم منگدیں، تساں ہاں پاݨی نہ، زخمیاں مرہم نہ منگدیں۔ کیوں ودا انہاں کٹھاں کوں ہکلاں مریندا؟ میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، جیڑھیاں پردے اچ ٻیٹھیاں ہو، کݙاہیں تہاݙا قدم بغیر برقعے دے ویڑھے توں ٻاہر نہ آوے۔ آہدے دیگر تھی ڳئی ہے، سجدے دا ویلا ہی آ ڳیا ہے، میݙی بھیݨ دا خیمہ کلا رہ ڳئے۔ آہدے اٹھو، میݙیاں بھیݨیں دے برقعے بچاؤ، میں حسین ہک لحظے دا مہمان ہاں، ہیݙوں میں لہݨا ہے، ہیݙوں میݙی بھیݨ دی چادر۔ مرحبا، مرحبا۔ اللہ تہاݙیاں آوازاں تے رحم فرماوے۔ حوصلے نال آؤ، بسم اللہ، آ جاؤ، آؤ، بسم اللہ، یا بسم اللہ۔ اللہ تہاݙیاں آوازاں تے رحم فرماوے۔ بس اپݨے جزاک اللہ، وہ مقصد پورا ہو گیا۔ بزرگ ہے، تہاݙی سفید داڑھی ہے، کوئی عزادار ہتھ نہ جڑائے۔ اپݨے بڑے بھائی دی انتظار ہے۔ اللہ انہاں دے سفر بے خطر فرماوے۔ دو جملے پڑھ کے منبر اپݨے بھائیاں دے حوالے۔ ہاں، پہلے لفظ گھن کے آخری بندے تک۔ میݙا اللہ، جتنی عزادار آئے ٻیٹھن، انہاں کوں ایں دربار اچ خالی نہ ولا۔ میݙا اللہ، ایں لحظے کوں انہاں تے ساݙی نجات دا ذریعہ بݨا۔ شریکۃ الحسین دے خیمے دے کنڈ آلے پاسوں آ کے ترے دفعہ آکھس، عالیہ بھیݨ، عالیہ بھیݨ۔ آہدی، میݙا اللہ، انج لڳدا ہے آواز میݙے بھرا دی پئی آندی۔ ایویں مڑ کے ݙٹھس، آپ ہی زخمی ہے، گھوڑا ہی زخمی ہے۔ انج لڳدا ہے جیویں رت اچ نہاتا ودا ہووے۔ اماں دا ڄایا اندر لنگھا۔ اندر آئے، کوئی وسدا ویلا یاد ݙیوائے۔ حسین پہلا جملہ، توں قدیمی عزادار ہیں، سخت نہیں سݨدا، میں اشارے نال دو جملے پڑھن۔ ائتنی بالثوب العتیق، میکوں پراݨا چولا ݙے۔ اماں دا ڄایا، تیݙے جوڑے تاں جنت اچوں آندن، تیݙے کھاݨے تاں جنت اچوں آندن، پراݨا کیوں منگدا ہے؟ آہدے عالیہ، اے جتنے آئے ودن میݙی بھیݨ، اے کرائے دے لوگ ہن۔ یاراں دے ڈھلدے ݙوپہر، جیڑھے ملݨ آویں متاں پراݨا سمجھ کے چھوڑ ݙیندے ہوون۔ میݙی لاش تیݙے ملݨ دے مرحبا، میݙی لاش تیݙے ملݨ دے مرحبا، مرحبا، مرحبا۔ اللہ تہاݙی آوازاں تے رحم فرماوے، اللہ تہاݙی آوازاں تے رحم فرماوے۔ سامݨے آ ٻیٹھا ہے۔ میݙا دل آہدے، بعض صاحبان منبر پڑھدن، ہو سڳدے ماں زہرا آلی چادر مٹی تے وچھائی ہووس۔ آ میݙے سامݨے ٻہہ۔ اڄ وسدا ویلا یاد ݙیوائی۔ کیڑھا؟ آہدی وسدا ویلا مدینے دا شہر، میں ماء دی جھولی اچ ٻیٹھی ہاں، میکوں ماء آہدی عالیہ جݙاں بھرا پراݨا چولا منگی، او بھرا دا آخری ویلا۔ حسین میکوں پک لڳ ڳئی ہے، تیݙے سجدے دا ویلا آ ڳیا ہے۔ اماں دا ڄایا میکوں ماء دی وصیت پوری کرݨ ݙے۔ کیڑھی؟ اماں دا ڄایا میکوں بوسے گھنݨ ݙیندا ہے۔ کتھوں گھنساں؟ میݙا دل آہدے جو میں روواں، جے میں رو پیا میں پڑھ نہیں سڳݨا۔ آہدی اماں دا ڄایا میکوں بوسے گھنݨ ݙے، بھرا حاضر ہے، حسین اڳاں تے تھئے، عالیہ دے قریب۔ عالیہ دی ڳل ودھا، میݙے آلے پاسے ݙکھائے، حسین ڳل ودھائے، عالیہ پہلا بوسہ گھن کے آہدی ہے، نانے محمد دا بوسہ ہے، بابے علی دا بوسہ ہے، ماں زہرا دا بوسہ ہے، حسن بھرا دا بوسہ ہے۔ حسین پچھاں تے ہٹے، عالیہ اپݨا نیوں گھندی، آہدی اماں دا ڄایا، ایݙوں نہ چما، میکوں اوݙوں چما، جیݙوں دھار خنجر دی چلݨی ہے۔ آہدی ہے، 70 قدم دا فاصلہ ہوسی، میں قرآن ݙکھیندی رہساں، آکھساں نہ مارو، اے زہرا دا ٻچڑا ہے، ایندا ہک مرحبا، مرحبا۔ اللہ ڄائیاں دے پردے سلامت رکھنے۔ ہݨ میں کوئی تھوڑی کو کھولے میݙا چن، میں کوئی وصیت پوری کرݨ ݙے، کیویں بوسے گھنݨ ݙے۔ ہݨ بھیݨ اڳاں تے ودھی، کتھوں بوسہ؟ عالیہ پیشانی دا بوسہ۔ بھیݨ اڳاں تے ودھی ہے۔ حسین بھیݨ دی پیشانی دا بوسہ گھن کے آہدے، عالیہ نانے محمد دا بوسہ آیا۔ ݙوجھا بوسہ گھن کے آہدے، عالیہ اے بابے علی دا بوسہ آیا۔ تریجھا بوسہ آہدے، عالیہ اے ماں زہرا دا بوسہ آیا۔ پچھاں تے ہٹایا تے اماں دا ڄایا اپݨا نیوں گھندا۔ آہدے عالیہ ٻاہیں ودھا، انہاں ہتھاں چ رس۔ مرحبا، مرحبا بھائی مرحبا، اللہ ڄائیاں دے پردے، مرحبا، مرحبا بھائی مرحبا۔ اللہ گواہ ہے، ہݨ حسین دھیاں کوں سامݨے ٻلہایا ہے۔ ہو سڳدا ہے میں ساری شہادت نہ پڑھاں، آخری جملہ، دھیاں کوں سامݨے ٻلہایا ہے۔ اللہ گواہ ہے، مونڈھے توں عبا لہائیے، جیندے وچ اکبر دی جوانی دا خون آیا۔ او عبا لہائیے، جیندے وچ اصغر دے ڳلے دی رت آیا۔ او عبا لہائیے، جیندے وچ قاسم دے ٹکڑاں دی رت آیا۔ ہک پٹی بݨیندا ہے، پردہ دار دے مکنے تے ٻنھ۔ مرحبا، مرحبا، حوصلے نال، حوصلے نال میݙا چن، حوصلے نال۔ او میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، جیڑھیاں پردے چ ٻیٹھیاں ہو، پتر ہو کے منت کرینداں، کݙاہیں تہاݙا قدم بغیر چادر دے ٻاہر نہ آوے۔ اللہ گواہ ہے، آخری مستور دے سر تے پٹی آئی ہے، آہدی ہے، بابا، کیا ٻیٹھے کریندے وے؟ آہدے، میݙی دھی، اللہ نہ کرے کہیں مرد کوں بھڄݨا پووے، عمامہ جھݨ ویندا ہے۔ اللہ نہ کرے کہیں دی دھی کوں بھڄݨا پووے، آہدے جوڑ کے ٻنھو، متاں میݙے بعد بھڄݨا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ حوصلے نال، حوصلے نال، مرحبا، مرحبا۔ آہدے جوڑ کے ٻنھو، متاں میݙے بعد تہاکوں بھڄݨا پئے ونڄے۔ کاظمی چوک آلیو، نماز دا وقت قریب ہے۔ میݙے قابل عزت بھائی ٻیٹھن، ممبر انہاں دے حوالے۔ میں کوئنا۔ ایݙوں حسین لتھا، اعلان ہویا، لٹو، عالیہ کلھی رہ ڳئی ہے۔ مرحبا۔ آہدن لٹو، زینب دا کوئی نہ۔ آہدن لٹو۔ مرحبا، مرحبا، مرحبا۔ سوہݨیا، سوہݨیا سہاڳݨ۔ اوئے بھلا ہووی او مختارا، جݙاں مختار دی شاہی آئی ہے، حسین دے ہک ہک قاتل توں بدلے گھدن۔ اللہ لعنت کرے، جیلے شمر آیا ہے، مختار ایندے منہ تے تماچا مارا ہے۔ تیݙا اپݨا مقدر میں ݙاہویں دی دیگر کھڑا پڑھدا، ہو سڳدا ایہو ویلا ہووے۔ مختار آہدے بے حیا، تیں کیڑھا ظلم کیتا ہے؟ ہو سڳدا ہے نوجواناں کوں سمجھ نہ آوے، اے جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے ٻیٹھن، شریفاں کوں پتراں نالوں دھیاں پیاریاں ہوندیاں ہن۔ آہدے مختار، جیلے خیمہ کوں بھا لڳی ہے، آہدے میں ݙٹھا ہے، ہک ٻچی ہے، جیندے کناں اچ در نظر آئے۔ آہدے مختار، میں ٻچی دے نیڑے آیا، آہدے ایݙی ݙری ہوئی آئی، اڳوں تے بھڄ پئی ہے۔ آہدے میں مرد ہم، پردہ دار آیا۔ آہدے میں پاݨی پیندی ودا ہم، او تسی آئی۔ آہدے جیں تک بھڄ سڳدی آئی، بھڄدی رہی ہے۔ آہدے جیلے تھک پئی ہے، ہݨ کھڑ تھئی ہے، او ہتھ جوڑݨ لڳ ڳئی ہے۔ آہدے ہٹ ونڄ، او میں سید زادی آں، او محمد دی دھی آں، او زہرا دی دھی۔ مرحبا، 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 مرحبا۔ جیڑھے شرما کے ٻیٹھے روندن، انہاں دی اپݨی مرضی۔ آہدی ہے، میں محمد دی دھی آں۔ آہدے بے حیا، اچھا میں اشارہ ݙینا۔ اے شام تھی ڳئی ہے، ݙینہہ لہہ ڳیا ہے۔ اڄ نماز دے بعد جیلے ویہڑے چ ٻاہویں، ٻیا کہیں توں نہ پچھیں۔ اگر 4 سال دی دھی ہووی، آکھے میݙی دھی، عورت دا کیڑھا زیور ہے، جیڑھا لاہندا ہی اوکھا ہے، پویندا ہی اوکھا ہے۔ پہلے تیݙے چہرے دو ݙیکھسی، آکھسی، بابا، ایہو کناں آلا زیور ہے۔ اے حرامی آہدا ہے، او میں کناں دو ہتھ ودھائن، ایندیاں تلیاں پٹیندیاں آیاں۔ آہدی آئی، چاچا، او میݙے در لہہ ڳئے۔ آہدی آئی، چاچا، او میݙے کناں دی رت۔ مرحبا، مرحبا، مرحبا۔ آخری جملہ، آخری جملہ، آخری جملہ۔ اے حرامی ہٹے، ہݨ خولی آیا ہے۔ مختار آہدے بے حیا، تیں کیڑھا ظلم دا پہاڑ ڈھہایا ہے؟ آہدے مختار، جیلے خیمہ کوں بھا لڳی ہے، آہدے میکوں ݙو چیزاں نظر آیاں۔ آہدے کیڑھیاں؟ آہدے ہک قرآن آئی جیڑھا رحل تے آئی۔ آہدے ٻئی کیڑھی شے؟ آہدے او چھڑیندا پیاں ممبر۔ آہدے ٻئی سورت آئی جیڑھی غلاف وچ آئی۔ آہدے بے حیا، کیا کیتا ہاوی؟ آہدے مختار، آہدے میں قرآن دے تلوں رحل کوں چھکائے، قرآن منہ دے بھار۔ آہدے بے چھڑیندا پیاں، آہدے بے حیا، وت کیا کیتا ہاوی؟ آہدے مختار،